It's contagious. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. اخواني اخواتي، اخوكم عبد الله خالد، مدير مشروع تكنولوجيا العصر. اليوم معنا درس رقم 2، lesson number 2. اليوم معنا ستة برامج، منها أربعة برامج عادية ومجانية بتلقاها بالسوق بلاي، يعني تحميلها بسيط، واثنين برامج تحتاج root. خلينا مع البرامج اللي بدون root. البرامج الأربعة هذه اللي قدامنا، برامج الأول برنامج ال English هذا، British English، وال Environment Monitor مقياس البيئي، وعندك ال Punkt Groups والثقافة الإسلامية. نبدأ، خلينا أول شي مع العربي والثقافة الإسلامية. برنامج، مو برنامج، زي الكتاب، بس كأنه كتاب الثقافة الإسلامية. البرنامج خاص طلاب جامعة العلوم والتكنولوجيا. هالبرنامج أو هالكتاب بتلقاه موجود بالسوق بلاي، تمام، مجاني، وبحط لك الرابط. هالبرنامج يساعدك لما مثلا يوم نسيت كتابك أو عندك ثقافة وما قدرت تجيب كتابك، هالبرنامج يتيح لك إنك أنت يعني من جوالك، طبعا نفس الكتاب الموجود في أي مكتبة، الكتاب المقرع على طلاب الجامعات، وهذا هو. لو أنت متأكد حمله وروح تأكد من كتابك ومن هنا. خلينا نوريك الفهرس يعني مشان تتأكد، أكيد أغلب الناس ترجع. هذه الدروس كيف درستها. أنا عن نفسي الدروس نفسها تأكدت منها، هي نفسها، تمام، جميل جدا، روعة. يعني حتى لو سبحان الله بكرة بعد فترة الكهرباء وانت عندك امتحان، وانت في الباص تقدر تراجع، وانت في اي مكان تقدر تراجع، والجوال دايم في يدك. خلونا من هالبرنامج، نروح للي بعده، برنامج ال Punkt Groups. هالبرنامج برنامج للطلاب الجامعيين، جامعة أو كلية العلوم البيئية. طلع هو خاص بأصحاب الكيمياء، بس أنا جبته عشان لأنه عنده كيمياء عضوية. برنامج يعلمك يعني أسماء اللي يسمونه الألكينات والمركبات العضوية الأخرى، بس بطريقة تعليمية وبطريقة هادفة، ويعني زي اللعبة سووها. تقدر تحط الأسماء هني في الفراغات عندك، وتحط كل حرف، تمام، وعشان تجيب الاسم وبدك تتعلم في نفس الوقت تقضي وقتك من فراغ. البرنامج اللي بعده، معنا برنامج ال Environment Monitor. هالبرنامج هو المقياس يسمونه المقياس البيئي. هالبرنامج يقيس لك مدى الضوضاء اللي عندك وكذا، وعندك الخيارات الباقية إذا تحب تسويها وأنت ريال عارف الشغلات هذه تسويها. هنا عندك الDB، شوف الحين لما تضغط start يعطيك المستوى الصوت اللي عندك، تمام. طبعا البرنامج بتدرسه في مراحل متقدمة من تخصص المستوى حقك. البرنامج اللي بعده، برنامج ال English هذا، British English، برنامج جميل جدا، برنامج يهدف للتعليم، وفراغك تقدر تسويه بال English، تتعلم في نفس الوقت، تقضي وقت. برنامج فكرته جميلة جدا، games عندك، وعندك طبعا translator القاموس، تعطيك كلمة يعطيك إياها، مع أحلى ما فيه وال games تقدر تلعب، تمام. وتجي لك الكلمات برضو، بس يحتاج نت. سوي begin، الكلمة عندك فوق play right، اختار منهم اطفائي، صيدلاني، سلكي، مسيحي، تمام، مسيحي. انت رايح بيعطيك بعدها الوقت، يحسب عندك ال score، ال question number، يعني 10 أسئلة، الوقت عندك 9 8 وهو نازل، كل ما قل الوقت قلت ال score عندك الدرجة. كاشير طبعا والسرعة وانت رايح، تمام. الفكرة حلوة وجميلة جدا. نروح البرنامج بعده قبل ما ينتهي وقتنا. البرنامج اللي يحتاج تابعنا في الدرس الجاي، البرامج اللي تحتاج root. تابع البرنامج ال part number 2. لا تنسونا like و share و subscribe. أخوكم عبد الله خالد، في أمان الله.